ثواب ساݙے اعمال دے بدلے اچ ساکوں ملدے۔ بے شک۔ اساں جڑے اچھے اعمال کرینے ہیں، سوہݨے اعمال کرینے ہیں، اللہ جل شانہ اوندے بدلے ساکوں۔ ہݨ ایں محفل اچ آپاں اکثر تاں آکھا ویندے کہ قل خوانیاں جائز کائنی، ناجائز ہن، غلط کم کرݨے، انہاں پیسیاں دا کہیں غریباں، یتیماں، مسکیناں، محتاجاں دا تساں کوں خرچہ کیتا کرو۔ ٹھیک ہے، وہی ثواب ہے، لیکن ایں محفل اچ ݙیکھو، اتھائیں تاں کوئی غیر شرعی کم کائنی تھیندا پیا۔ بھئی محفل اچ کوئی غیر شرعی کم تھیندے؟ قل خوانی اچ، ایصال ثواب دی محفل اچ کیا تھیندے؟ قرآن کریم دی تلاوت۔ بے شک۔ کیا قرآن پڑھنا عبادت ہے کائنی؟ قرآن سݨنا عبادت ہے کائنی؟ بے شک۔ کلمہ طیبہ دا ورد تھیندے، کلمہ پڑھنا عبادت ہے۔ درود پاک پڑھا ویندے، درود پاک پڑھنا عبادت ہے۔ بے شک۔ سبحان اللہ آکھݨا، الحمدللہ آکھݨا، ماشاءاللہ آکھݨا، اے اللہ دا ذکر ہے۔ بے شک، بے شک۔ اے اللہ جل شانہ دی حمد، پاکی، تسبیح بیان تھیندی پئی ہے۔ کیا رب العالمین دی حمد بیان کرݨا، او کریم رب دی پاکی بیان کرݨا، اوندی تسبیح بیان کرݨا عبادت ہے کائنی؟ بے شک۔ عبادت ہے۔ قل کلمہ پڑھݨا عبادت۔ عبادت ہے۔ اللہ رسول دا ذکر کرݨا عبادت ہے۔ اللہ رسول دا ذکر سݨنا عبادت ہے۔ سبحان اللہ۔ اے سارے اعمال ایسے اعمال ہن جڑے باعث رحمت وی ہن، باعث برکت وی ہن، باعث بخشش وی ہن اور باعث نجات وی ہن۔ سبحان اللہ۔ سامعین، مختصر حاضری ہے، جتنی دیر اچ ابو جی تشریف گھن آئن، میں سبق پیش کرݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن کریم دی ہک آیہ مقدسہ تہاݙے سامݨے تلاوت کیتی ہے۔ اللہ رب العزت حکم فرمائے، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ رب العزت قرآن مجید دے وچ اپݨے بندیاں دیاں نشانیاں بیان فرمائیاں۔ قرآن پڑھو نا، ہک تاں اساں قرآن پڑھدے ہیں روٹین وچ، جیویں اساں سویرے اٹھی کے تلاوت کریندے ہیں۔ تے یاد رکھیں، قرآن صرف ساکوں تلاوت واسطے نہیں عطا کیتا ڳیا۔ بھئی تلاوت کرو، اوندا ثواب ملسی، برکتاں ہوسن، رحمتاں ہوسن، رزق اچ فراخی ہوسی، بیماریاں اچ شفائی ہوسی، معاملات اچ آسانی وی ہوسی، مشکلاں وی ٹل ویسن، پریشانیاں وی ٹل ویسن، ݙکھ وی ٹل ویسن قرآن پڑھݨ نال۔ بے شک، بے شک۔ اے قرآن دا اعجاز ہے۔ بے شک۔ اے اللہ رب العزت شرف عطا فرمائے کہ جیڑھا قرآن کریم دی نارمل تلاوت کرݨ والا بندہ ہے۔ بے شک۔ اللہ سائیں اے انعام اوں بندے تے کریندے کہ جیڑھا قرآن کوں پڑھے اور قرآن کوں سمجھ کے پڑھے۔ بے شک۔ بھئی قرآن ساکوں صرف پڑھݨ واسطے تاں نہیں ݙتا ڳیا نا، قرآن تے ساکوں عمل واسطے عطا کیتا ڳیا۔ تے عمل بندہ قرآن تے کس ویلے کریسی؟ اوں ویلے کریسی جس ویلے قرآن سمجھ آ۔ ہݨ جیکوں قرآن سمجھ ہی نہیں آیا، او عمل کیا کرݨے قرآن تے؟ ساکوں تے ساری زندگی تھی ڳئی ہے، مولویاں مختلف رولیاں چ الجھائی رکھے، ساکوں کہیں قرآن سمجھاوݨ دی انہاں تکلیف ہی نہیں کیتی۔ کوئی نور و بشر دے معاملے چ الجھائی ٻیٹھے، کوئی حاضر ناظر دے معاملے چ الجھائی ٻیٹھے، کوئی علم غیب دے معاملے چ الجھائی ٻیٹھے۔ ساݙے تہاݙے معاملے ہی کائنی۔ اے معاملے اللہ تے اوندے محبوب دی بارگاہ دے۔ اللہ دی بارگاہ دے۔ رب اپݨے محبوب کوں عزت عطا فرمائی ہے۔ جے علم غیب ݙتے تے رب ݙتے نا۔ بے شک۔ نور بݨائے تے رب بݨائے۔ بے شک۔ بشریت دا چولا پوا کے بھیجے تے رب پوا کے بھیجے۔ بے شک۔ اے اعجاز اللہ عطا فرمائے، اے عزتاں اللہ عطا فرمائے اپݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام۔ بے شک، بے شک۔ تھوڑا جیہا رستہ ݙیسو تے اتھاؤں آوݨ ݙیو بابا جی۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آل نبی، اولاد علی، فخر سادات، پیر طریقت، رہبر شریعت، پیر سید بابا محمد عنایت اللہ شاہ صاحب بخاری، آستانہ عالیہ قطب السادات توں آپ تشریف فرما تھئے، اہلا و سہلا، مرحبا، خوش آمدید۔ سید آمن اکھیں ٹھرن، ماشاءاللہ اپݨے سوہݨے پیر اپݨے روحانی، وجدانی، پرکیف، پر اثر چہرے دے نال تہاݙے ساݙے سامݨے منبر رسول تے تشریف فرما تھیندے پئے۔ اہلا و سہلا، مرحبا۔